اڄ تائين جيڪو مون پنجيتاليهه 50 سال جيڪو ڳايو آ، جيڪو پبلڪ پسند ڪري ٿي، اسان جو عام ماڻهو، سادو ماڻهو جيڪو پسند ڪري ٿو، مون انهي گهاڙيٽي کي ماڻهن جي انهي خيال کي ڏسي ۽ انهن جي ڊمانڊ پوري ڪئي آ. ڪڏهن ڪنهن پروڊيوسر مون کان پنهنجي خيال تي ڳارايو آ. هاڻي سفر دل جو مقصد اهو آ، مون پبلڪ جي لاء ته ڳايو، پبلڪ جو رنگ استادن جو ڇڏيل ڪم جتي هو، اهو ڪم مون دنيا کي ڏنو. سفر دل جو مقصد اهو آهي ته 50 سال کان جيڪو مون هي پورهيو ڪيو آ يا جيڪو مان استادن کان سکيس، منهنجي دل ۾ جيڪو هڪڙو خيال آهي ۽ منهنجي دل ۾ جيڪا هڪڙي حسرت آهي ته مان دنيا جي دلين کي ته راضي ڪري چڪو آهيان پر مان هاڻي سفر دل معنيٰ منهنجي دل جو سفر منهنجي دل ۾ جيڪا.